الحمد لله الذي سلم ميزان العدل إلى أكف ذوي الألباب، وأرسل الرسل مبشرين ومنذرين بالثواب والعقاب، وجعل شريعة الإسلام كاملة لا نقص فيها ولا عاب. أحمده حمد من يعلم أنه مسبب الأسباب، وأشهد بوحدانيته شهادة مخلص في نيته غير مرتاب، وأشهد أن سيدنا محمدًا عبده ورسوله أرسله وقد سدل الكفر على وجه الإيمان الحجاب، فنسخ الظلام بنور الهدى وكشف النقاب، وبين للناس ما أنزل عليهم وأوضح ما في الكتاب، وتركنا على المحجة البيضاء لا سرب فيها ولا سراب. فاللهم صل عليه وعلى جميع الآل والأصحاب وعلى من تبعهم بإحسان إلى يوم الحشر والحساب. من يطع الله ورسوله فقد سعد واهتدى، وسلك منهاجا قويما واتبع سبيلا رشدا، ومن يعص الله ورسوله فقد غوى واعتدى، ولا يضر إلا نفسه ولا يضر أحدا. عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله عز وجل، فقد قال في محكم التنزيل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم اجعلنا من الفائزين، واجعلنا بفضلك من ورثة النعيم. ثم أما بعد، معشر المسلمين الأفاضل والمسلمات الفضليات، ما زلنا في حديثنا مع قصة يوسف عليه السلام، ومع الحلقة 15 من تفسير واستخراج الدروس والعبر التي بثها الله تبارك وتعالى في تلكم القصة التي وردت في القرآن الكريم. وبلغنا إلى حيث أمر أو طلب الأخ الأكبر لإخوة يوسف من إخوته أن يرجعوا إلى أبيهم وأن يخبروه بخبر سرقة أخيهم الأصغر لصواع الملك، وأن يظل هو في مصر حتى يأذن له أبوه أو يحكم الله عز وجل له. ثم ينتقل الله عز وجل بنا من هذا المشهد إلى مشهد آخر مختزلا بذلك الطريق ومختزلا بذلك الزمان، وهذه خاصية من خواص قصص القرآن الكريم، أن الله عز وجل ينقلنا من مشهد إلى مشهد، ولا يختار من المشاهد إلا الأهم منها الذي يمكن أن تستخرج منه الدروس والعبر. قال: بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم. الذي يتكلم هنا هو سيدنا يعقوب، وهذا هو الاختزال. معنى ذلك أن أبناء يعقوب عليه السلام رجعوا إلى بلدهم ورجعوا إلى أبيهم وأخبروه الخبر، فأجابهم بهذا الجواب. قال: بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم. تذكروا أيها الإخوة والأخوات أنه في بداية القصة حين رمى إخوة يوسف بأخيهم في البئر ورجعوا إلى أبيهم وكذبوا تلك الكذبة أو الكذبة حين قالوا أن الذئب قد أكل أخاهم، أجابهم بجواب مشابه لهذا الذي يجيبهم به مرة أخرى. في بداية القصة قال: بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون. هكذا أجاب في المرة الأولى. في المرة الثانية قال: بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل عسى أن يأتيني الله بهم جميعا إنه هو العليم الحكيم. إذن الجواب ليس نفس الجواب، بداية الجواب هو نفسه: بل سولت لكم أنفسكم أمرا. في الأولى قال:
والله المستعان فصبر جميل، نفس الشيء هنا قال فصبر جميل. في الأولى قال والله المستعان على ما تصفون، وهنا قال عسى أن يأتيني ربي بهم جميعا إنه هو العليم الحكيم. لما المغايرة في الجواب؟ في الوهلة الأولى، في المرة الأولى، كان سيدنا يعقوب يعلم أن أولاده قد كذبوا عليه، فلذلك قال والله المستعان على ما تصفون، أي ما تصفونه من كلام وما تبرئون أنفسكم به من كلام إنما هو فرية غير مقبولة، فأستعين بالله على كذبكم والله المستعان على ما تصفون. أما في المرة الثانية فسيدنا يعقوب يعلم علم اليقين أن أولاده لا يكذبون لأنهم تابوا توبة نصوحة، والدليل على ذلك أن أخاهم الأكبر ظل في مصر، والدليل على ذلك أن العير التي أقبلوا فيها شهدت على ما قالوه، معنى أنه تحسس الخبر ووجد أن كلامهم لا غبار عليه. فهنا لم يقل والله المستعان على ما تصفون، وإنما قال عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم. سولت لكم أنفسكم أمرا، قال العلماء هنا يعني أنكم في أول الأمر لما أخبرتموني أو طلبتم مني أن أترك بنيامين يذهب معكم إلى مصر، وظننتم أن في ذلك خير كبير لنا حتى نزداد كيلا آخر، هذا أمر سولته لكم أنفسكم، ولكن الله عز وجل قضى أمرا آخر، وهذا هو الرضا بقضاء الله تبارك وتعالى. يقول الأول كن عن همومك معرضا وكل الأمور إلى القضاء وانعم بطول سلامة تغنيك عما قد مضى، فلربما اتسع المضيق ولربما ضاق الفضا ولرب أمر مسخط لك في عواقبه رضا، الله يفعل ما يشاء فلا تكن متعرضا. وهذا هو موقف سيدنا يعقوب عليه السلام، لم يتعرض على قضاء الله عز وجل وقدره، بل قال صبر جميل، صبر جميل، عسى أن يأتيني الله بهم جميعا يعني يقصد بذلك يوسف وبنيامين والأخ الأكبر الذي ظل في مصر. وهذا إن دل على شيء فإنما يدل على أن سيدنا يعقوب كان متيقنا من أمر، كان متيقنا من ناموس من نواميس الله تبارك وتعالى في الكون، وإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، إذا اشتدت الأزمة وإذا توالت الابتلاءات جاء الفرج من الله تبارك وتعالى. فهنا علم سيدنا يعقوب أن قد وصل إلى أقصى الشدة وإلى أقصى الضيق وإلى أقصى الابتلاء في أولاده، فهنا قال عسى، ما زال الرجاء في الله تبارك وتعالى، في رحمة الله عز وجل وفي فرج الله عز وجل. وهكذا يجب أن يكون المسلم، دائما يكون متفائلا، هو عليه أن يطيع الله عز وجل وأن يعتمد عليه، ولكنه دائما متفائل بقرب الله عز وجل، ومتفائل بمعية الله تبارك وتعالى التي لن تتركه هملا، بل لا بد وأن يأتي الله عز وجل بالفرج. كلما زاد بلاء العبد كلما زاد ارتباطه بالله عز وجل، ماشي العكس. بعض الناس كلما زاد بلاؤه كلما ابتعد من الدين وابتعد من الله وقنط من رحمة الله. لا، هؤلاء الأولياء، هؤلاء الأئمة وجعلناهم أئمة، يعني يقصد بهم الأنبياء والرسل، وجعلناهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون، صبروا على البلاء وأيقنوا بآيات الله عز وجل وأيقنوا بوعد الله تبارك وتعالى. Chers frères et sœurs, nous sommes au 15e prêche des prêches que nous avons réservés pour parler de l'histoire de Yusuf alayhi salam. Ils sont parvenus au moment où le grand frère ou le frère le plus intelligent, le plus serein, le plus sage parmi les frères de Yusuf est resté en Égypte, et il a dit à ses frères: allez, revenez à mon père et racontez-lui l'histoire, et je ne bougerai pas
de ce territoire tant que mon père ne me donne pas l'autorisation ou qu'Allah Azza wa Jal me décrète quelque chose d'autre. Allah Azza wa Jal ici va nous raccourcir le chemin et il va tout de suite nous transporter vers une autre scène, la scène où Yaqub est en train de répondre à ses enfants. Autrement dit, ils sont revenus, ils lui ont dit ce que leur frère leur a dit, ils lui ont demandé de faire une enquête sur la véracité de leurs propos, d'aller voir la caravane, les gens de la caravane, pour être sûr que ce qu'ils lui ont raconté, le fait que leur frère, petit frère Benyamin a volé, est bel et bien vrai. Donc Yusuf a répondu par cette parole. Il a dit, vos âmes plutôt vous ont inspiré d'entreprendre quelque chose. Oh, belle patience, sabrun jamil, je demande une belle patience. Il se peut qu'Allah me les ramène tous les deux, car c'est lui l'omniscient, le sage. C'est exactement, à peu de choses près, la même réponse que Yaqub alayhi salam a donnée à ses enfants le jour où ils sont venus le prévenir que le loup avait dévoré leur frère Yusuf. Il a répondu à peu près, à peu de choses près, la même chose. Il a dit Bel sawwalat lakum anfusukum amra. Vos âmes vous ont inspiré d'entreprendre quelque chose. Fasabrun jamil. Donc je me base sur une belle patience, mais la première fois il leur a dit Wallahu al-musta'anu ala ma tasifun. Je demande secours auprès de Dieu contre ce que vous décrivez. Ici, il n'a pas terminé avec la même phrase. Il a dit, il se peut que Allah Azza wa Jal me fasse ramener tous mes enfants. Il est l'omniscient et il est le sage. Donc il y a une petite différence. Là-bas, il a dit, Wallahu al-musta'anu ala ma tasifun. Pourquoi? Parce qu'il savait bel et bien qu'ils étaient des menteurs. Et donc c'est pour cela qu'il a dit, je demande secours auprès de Dieu contre ce que vous décrivez, parce que ce que vous dites, c'est des mensonges. En revanche, ici, il n'a pas dit la même chose. Il a commencé par la même réponse et ensuite il a dit « Il se peut que Dieu me les ramène tous ». Parce qu'il sait que ses enfants ne sont pas menteurs dans cette situation. Ils ne sont pas menteurs, donc sûrement il a dû enquêter sur l'affaire et il a dû s'enquérir de l'affaire auprès de ceux qui avaient accompagné ses fils pendant ce voyage-là et il a été assuré que son fils a été bien emprisonné ou gardé en Égypte pour un soupçon de vol. Lui, il sait que son fils ne peut pas voler, mais en tout cas, l'accusation se basait sur des preuves formelles. Donc c'est pour cela qu'il n'a pas remis en cause leurs paroles, leur description. Il n'a pas dit « Je demande secours auprès de Dieu contre ce que vous décrivez », mais il a dit « Il se peut qu'Allah Azza wa Jalla me les ramène tous ». Pourquoi il a dit cela? Au moment où normalement l'épreuve est arrivée à son apogée, lui, il augmente encore plus son espoir. Là, il a perdu 3 enfants. Yusuf alayhi salam, Benyamin et l'enfant le plus sage ou le plus âgé, l'aîné parmi eux. Et c'est comme ça que le croyant doit réagir. Lorsque tu es dans une épreuve, plus l'épreuve augmente, plus elle arrive à son summum, plus tu sais que la courbe va descendre. C'est comme une courbe, la courbe de Gauss, comme on l'appelle. Une courbe en cloche. On monte, l'épreuve monte, et à un certain moment, donc il y a une descente rapide. Pourquoi? Parce que Allah Azza wa Jal, lorsqu'il teste son serviteur, il voit qu'il est patient, il voit qu'il lui fait toujours confiance, il voit qu'il n'a pas fléchi au niveau de son espoir, Allah Azza wa Jal lui ouvre les portes de la résolution de son problème. Et c'est pour cela que Yaqub alayhi salam, il a dit Dieu va me les ramener tous, parce que là je suis arrivé à l'apogée de l'épreuve et je suis certain que Dieu va me les ramener tous. Pourquoi? Parce que Allah Azza wa Jal a donné une promesse. Inna ma'al usri yusra. Inna ma'al usri yusra. La difficulté est toujours suivie par la facilité lorsque le musulman, bien entendu, la mérite. يقول الله عز وجل بعد ذلك ثم تولى عنهم وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن وهو كظيم ثم ارتد تولى عنهم. ما معنى تولى عنهم؟ يعني لم يظل فيما بينهم بل أعرض عنهم وابتعد عنهم. ودائما الإنسان حتى يهون على نفسه من غم أو من هم لا بد أن يبتعد عن مصدر الهم.
لأن مصدر الهم هنا هم الأولاد، هم أولاده، فابتعد عنهم، تولى عنهم، مشى جنب راسه. دائما الإنسان حتى تجي شي صدمة يبتعد عن مصدر الهم، ثم يحاول أن يواسي نفسه وأن يشكو همه وبثه لربه عز وجل. ثم تولى عنهم وقال يا أسفا على يوسف. هنا العلماء قالوا علاش ما قال يا أسفا على بنيامين؟ لأنه هو الذي فقده مؤخرا، هذه المصيبة الجديدة. هذا إن دل على شيء فإنما يدل على أن أسفه وحزنه وهمه على فقدان يوسف ما زال حيا في قلبه، ما زال حيا في قلبه. وزيادة الحزن الجديد لفقدان بنيامين ذكره بيوسف عليه السلام، لأن مصيبة يوسف أكبر من مصيبة بنيامين. بنيامين هو ما زال على قيد الحياة، ويعني في أحلاك الأحوال سوف يكون عبدا ومسترقا عند عزيز مصر، ولكن يوسف لا يعلم عنه خبرا، فلذلك ذكر هنا يوسف ولم يذكر بنيامين. مصيبة يوسف عنده أكبر من مصيبة ابنه بنيامين. يا أسف على يوسف وابيضت عيناه من الحزن وهو كظيم. بيضت عيناه من الحزن، هذا الجملة اختلف في تفسيرها العلماء. منهم من قال بأنه بكى بكاء شديدا، وكثرة الدموع التي انهمرت من عينيه غطت سواد عينيه فلا يظهر منهما إلا البياض لكثرة الدموع. هذاك الوسط الذي يوجد، يعني القرة العين التي تكون سوداء أو تكون زرقاء على حسب الأماكن التي نعيش فيها والإرث الذي ورثناه من آبائنا وأجدادنا، يعني لكثرة الدموع غطت سواد عينيه فلا يظهر منها إلا البياض. فمعنى ذلك أن هذا تعبيرا مجازيا وليس حقيقيا، ولكن هذا التفسير هو بعيد عن الحقيقة، لأن الله عز وجل بعد ذلك قال فارتد بصيرا، معنى أنه كان قد فقد بصره. والتفسير الثاني هو أنه فعلا فقد بصره، سيدنا يعقوب فقد بصره. بعض من يطعن في الدين يقول كيف يمكن أن يفقد العبد بصره من كثرة البكاء؟ الدموع هي حماية للعين من العمى. الدموع لما تهطل من العين فإنما تحمي العين، لأن فيها مواد التي تحمي العين. فيقولون يعني كيفاش هذا كذب في القرآن؟ وحاشا الله عز وجل أن هذا كذب على ما يمكن أن يفهمه العقل وعلى العلم إلى غير ذلك. ولكن هذا أيها الإخوة الذين يقولون هذا الكلام يعني هم حاقدون على الدين ولا ينظرون إلى ما يقوله القرآن الكريم. قال وابيضت عيناه، ماشي من الدموع وإنما من الحزن. الحزن هو الذي كان سببا في ذهاب بصره. العلم الآن أيها الإخوة الكرام يؤكد أن هنالك أمراض تكون مرتبطة بالحزن. كلما كان الحزن شديدا كلما ظهر في البدن أو ظهرت في البدن أمراض يعني معينة، والحزن يعني يفسد صحة الناس. هنالك مرض يسمى بإعتام عدسة العين، إعتام عدسة العين، بالفرنسية تسمى لا كاتاراكت. وهذا الكاتاراكت هي واحد البياض، واحد الغشاء أبيض يأتي إلى العين، وإن لم يداوي العبد نفسه منه فإنه يصاب بذهاب البصر ويصاب بالعمى في آخر حياته. وهذا الكاتاراكت هذه عندها أنواع. كاين التي تسمى كاتاراكت سينيل التي تكون مرتبطة بالهرم. كلما كبر سن الإنسان وكان شيخا كلما يصاب بهذه الغشاوة في عينيه، وهذه الغشاوة تزيد شيئا فشيئا إلى أن يصاب بالعمى. سيدنا يعقوب كان شيخا كبيرا بدليل القرآن الكريم إن له أبا شيخا كبيرا، كان شيخا كبيرا. هذا الأمر الأول، الدليل الأول على أنه يمكن أن يكون قد أصيب بهذا المرض. الدليل الثاني هو أن علميا الإنسان الذي يكبر همه وحزنه ويطول حزنه، البدن يفرز بعض الهرمونات الخاصة التي تسمى بالأدرينالين. هذا الأدرينالين لما يفرزها البدن
هذه تهليك مادة الأنسولين، لأن الأدرينالين الهدف ديالها شنو هو؟ هي أنها تعد البدن ليحمي نفسه. إذا البدن تولي تفرز السكريات وإلى غير ذلك، وحتى يقوم بهذا العمل. لما يقوم بهذا العمل الأنسولين تفرز كذلك حتى تدخل السكريات في أعضاء البدن، فتفرز الأنسولين بكمية كبيرة. وإذا طال الحزن وطال الهم فإن العبد يصاب بمرض السكري. إذا طال هذا الأمر تيجي مرض السكري. وحنا تعرفوا الناس اللي يمرضوا بالسكري ويطول معهم المرض يأتيهم مرض العين، وقد يفقدون أبصارهم إن لم يتداووا. إذن هنا اجتمع عند سيدنا يعقوب عليه السلام الهرم، هذا السبب الأول، واجتمع عنده الحزن الطويل الدائم الذي لا ينقص. وليس من العيب أن يكون المؤمن حزينا على ابتلاء أصابه. فرسولنا صلى الله عليه وسلم لما فقد ابنه إبراهيم ماذا قال؟ قال إن العين لا تدمع وإن القلب لا يحزن. هذا أمر عادي، الإنسان اللي ما يحزنش القلب ديالو على أولاده هذا قلبه من الحجر. إن العين لا تدمع وإن القلب لا يحزن وإن لا نقول إلا ما يرضي ربنا وإنا على فراقك يا إبراهيم لمحزونون. إذن هنا من الطبيعي أن سيدنا يعقوب يحزن هذا الحزن، وكان صاحب قلب رهيف، وفقد الأول وفقد الثاني والثالث، فكان من الطبيعي أن يصاب بهذا المرض. إذن بيضت عيناه هنا، يعني أنه فقد بصره من الحزن ماشي من البكاء، لأنه لم يكن يبكي يعني بالضرورة، وإنما من الحزن، فهو كظيم. الكظامة هي ما نغلق به القارورة. لما البوشون، احنا تنقولوا البوشون تتغطي به واحد القارورة أو القنينة، هذاك البوشون تسمى بالكظامة. كظم غيظه يعني أنه أمسك غضبه، فهو كظيم. ما معنى أن سيدنا يعقوب كظيم؟ معنى أنه لا يشكو همه إلى الناس ولا يشكو حزنه إلى الناس. احنا عندنا بعض الناس غير تشي مصيبة تبدأ يا ويلو يا فعلو أسيدي ربي أظهري أعيني أرجلي، ويبكي على الناس، على أولاده على مرته، والمرأة تبكي على راجلها وهكذا. وهذا ليس من الصبر الجميل. فرق بين الصبر والصبر الجميل. الصبر الجميل هو أنك تصبر على ما أصابك مع وجود الألم وتدعو من الله عز وجل الفرج. وأكبر من الصبر الجميل الرضا بقضاء الله. الرضا هو أنك يصيبك الألم ولكنك لا ترجو بالضرورة أن يزال عنك الابتلاء. الصبر تتصبر وفيك الآلام تقول يا ربي حيد مني هذا الابتلاء. أما الرضا بقضاء الله فوق من هذه، هو أنك فيك الألم وأنت راض به ولا تسأل الله عز وجل أن يزيله عنك، لأنه رفعك به إلى درجات علا وقربك إلى الله تبارك وتعالى. Donc, ensuite, Allah tabaraka wa ta'ala continue de narrer l'histoire en disant « Et il se détourna de », c'est-à-dire Yaqub s'est écarté de ses enfants, et il dit « Que mon chagrin est grand pour Youssouf ». Que mon chagrin, une exclamation. Que mon chagrin est grand pour Youssouf. Et ses yeux blanchirent d'affliction et ils étaient accablés. La traduction, bien entendu, est mauvaise et toujours qui traduit trahi. Il s'est écarté de la source du problème, qui sont ses fils. Donc c'est pour ça qu'il a dit, il s'est écarté. Il s'est éloigné d'eux, ou bien il s'est écarté d'eux. Parce que toujours, il faut s'éloigner de la source d'un problème pour que tu puisses un petit peu trouver de la patience. Et ensuite, il a dit, oh, quel regret pour Youssouf. Alors que là, il vient d'entendre une nouvelle information, c'est celle de l'esclavagisme de son fils Binyamin. Pourquoi il parle de Youssouf? C'est pour qu'Allah Azza wa Jalla nous montre qu'il n'a jamais oublié Youssouf. Et que son affliction pour la perte de Youssouf est plus grande encore que son affliction pour la perte de Binyamin, parce que Binyamin, au moins, il sait qu'il est vivant. Et il est auprès de l'Aziz de Misr. Et ce Aziz-là, c'est quelqu'un de généreux, donc il ne va pas forcément faire du mal à Binyamin. Et il se peut que Binyamin ait volé, d'après l'enquête qu'il a faite. Même si lui, au fond de lui, il sait que c'est impossible de sa part. Mais en tout état de cause, l'affliction causée par la perte de Youssouf a dominé l'affliction causée par
la perte de Benyamin. Et donc, ensuite, Allah Azza wa Jalla dit وَبْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحَزَنِ, et ses yeux blanchirent d'affliction. Certains savants, pour expliquer ce verset, ils l'ont pris dans son sens métaphorique. Ils ont dit c'est un sens métaphorique. Ça veut dire tellement il a pleuré que les larmes ont caché la couleur noire ou brune de ses pupilles. Et c'est pour cela qu'on ne voyait que la blancheur. On a l'impression que les yeux sont blanches, que les yeux sont blancs. Mais pour d'autres savants, et c'est le plus probant, c'est qu'il a perdu sa vue. Il a été touché par la cécité. Et nous savons très bien aujourd'hui, scientifiquement parlant, qu'une grande affliction, un grand choc émotionnel, une grande tristesse profonde et durable dans le temps peut provoquer la cécité. Si on prend seulement l'exemple de la cataracte, qui est une maladie très connue, et d'ailleurs ce sont les musulmans Avicenne qui était le premier à avoir accompli une opération chirurgicale sur la cataracte dans l'histoire de l'humanité. Et maintenant c'est devenu une opération très simple et utilisée dans un cabinet en quelques minutes. La cataracte, il y a la cataracte sénile qui touche les personnes avec l'âge, et il y a la cataracte traumatique, et il y a la cataracte qui peut être causée par le diabète aussi. Et nous savons très bien, quelqu'un qui est diabétique et qui a un diabète déséquilibré, il finit par avoir des problèmes au niveau de son appareil moteur, de ses pieds, au niveau neurologique et notamment au niveau des yeux. Et il risque de perdre sa vue. Et justement, toutes les conditions ont été réunies pour que Yaqub alayhi salam soit touché par cette cécité. D'une part, c'est quelqu'un qui est âgé. Ses propres fils l'ont dit au roi lorsqu'il dit Aban shaykhan kabira, il a un père très vieux et grand dans l'âge. Donc c'est quelqu'un qui est très vieux déjà d'une, et pendant des années, de très longues années, il était plongé dans une grande affliction à cause de la perte de son fils. Et scientifiquement, nous savons que quelqu'un qui est dans la tristesse profonde et durable, son corps ne cesse de fabriquer de l'adrénaline. Pourquoi ? Parce que c'est un choc émotionnel. Et le corps doit se préparer à ce choc avec une grande production de sucre et le métabolisme, bien entendu, de ce sucre. Et ce métabolisme doit s'opérer grâce à l'insuline. Donc, plus l'adrénaline sera sécrétée, plus l'insuline sera sécrétée. Avec le temps, l'insuline n'est plus sécrétée par la vésicule biliaire, ou bien par le pancréas plutôt, n'est plus sécrétée par le pancréas. Et à partir de là, on est touché par le diabète. Et avec le temps, si ce diabète reste déséquilibré, comme peut-être ce fut le cas à l'époque, donc on risque d'être touché par la cécité. Et un grand choc émotionnel peut causer ce genre de syndrome physique. Et ensuite, Allah Azza wa Jalla dit fahuwa kadhim, ça veut dire malgré cela, il retenait son chagrin et il ne le partageait pas avec les autres. Il ne le disait pas aux autres. Donc s'il devait le partager, il le partageait avec son Seigneur. قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حرضا أو تكون من الهالكين. هذا أولاده يتكلموا معه، أولاده أو يعني من كان يزوره في البيت حسب بعض العلماء. قالوا تالله تفتأ، هذا قسم بالله تالله أو والله أو بالله كلها تدخل في باب القسم. تالله تفتأ، والتفتأ جاءت من فعل ما فتئ وهو من أخوات كان، وهذا الفعل إنما يشير ويدل على الدوام، يدل على الدوام. ما فتئت النار مشتعلة، معنى أن النار طال اشتعالها ولم تطفأ. ما فتئت النار مشتعلة، إذن تدل على الاستمرار وعلى الدوام. يعني لا تزال تذكر يوسف، يعني أكثرت من ذكر يوسف، يعني هذه السنوات كلها وأنت تذكر يوسف. وهذا إن دل على شيء فإنما يدل على أن حزنه كان طويل المدة. تالله تفتأ تذكر يوسف حتى تكون حرضا. الحرض هو فساد الجسم وفساد العقل، يسمى باللغة العربية بالحرض، فساد الجسم وفساد العقل. حين تقول سوف أحرض فلانا على فلان، أحرضه يعني أفسده على فلان، غادي نفسد العلاقة بيناتهم، نحرض هذا على هذا،
يعني أفسد علاقتهما. فالحرض هو فساد البدن، حتى تكون حرضا يعني حتى يفسد بدنك وعقلك، يعني العقل ديالك غادي يمشي والبدن ديالك غادي يمشي بسبب ذكرك وتذكرك ليوسف. ما تفتأ تالله تفتأ تذكر يوسف حتى تكون حرضا أو تكون من الهالكين. والحرض كذلك عند العرب تقال للرجل الذي لا يحسب من الأحياء ولا يحسب من الأموات. إلا شفتيه تقول هذا ما حي ما ميت، المظهر ديالو ما حيش لأنه تقول يعني صافي ما بقى والو غادي يموت، وما ميتش لأنه مازال يتنفس، تسمى بالحرض. حتى تكون حرضا يعني حتى تصاب يعني بعوز يصيب بدنك ويفسد عليك صحتك. فماذا أجاب سيدنا يوسف؟ قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون. إنما أشكو، وهنا إنما بالحصر، إنما تفيد الحصر، يعني لا أشكو بثي وحزني إلا إلى الله، ماشي لكم. لا أشكو بثي وحزني إلا إلى الله. البث في اللغة العربية هو التفريق، لا ديستريبيسيون. لذلك قال الله عز وجل وبث فيها من كل دابة، يعني فرق وشتت فيها الدواب على سطح الكرة الأرضية، وبث فيها من كل دابة، هذا هو البث. إنما أشكو بثي، ما معنى بثي؟ يعني هذا هو التفريق، يعني الحزن حزني لا أتركه عندي وإنما أوزعه مع آخر، ولكن مع من أوزعه؟ مع الله تبارك وتعالى. يعني أعلم به الله تبارك وتعالى، لا أدعه لنفسي ولكن يعني أشاطره وأذكره لله فقط. هذا هو البث، بثي وحزني. وهنا الواو تفيد العطف وتفيد المغايرة بين البث والحزن. البث ليس هو الحزن، الحزن البث هو أعظم من الحزن. الحزن إذا ظل مكظوما في القلب يسمى هما، هذا مهموم، يعني عنده واحد الحزن ولكن قبضه في قلبه، هذا يسمى بالهم. والحزن إذا بث وشكي إلى الآخرين يسمى آنذاك بثا. فهو قال إنما أشكو بثي، اللي هو أكبر الحزن، أعلى درجة الحزن، وحزني اللي هو يعني صيغة الجنس، جنس الاضطراب النفسي الذي يصيب القلب حين نصاب بشيء يزعجنا. إذن إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون. ما هو الأمر الذي يعلمه سيدنا يعقوب من الله والذي لا يعلمه الآخرون؟ يعلم من الله الكثير، يعلم أن الله تبارك وتعالى رحيم، ويعلم أن الله تبارك وتعالى قادر على كل شيء، ويعلم أن الله عز وجل يفعل في ملكه ما يشاء، ويعلم أن مراد الله عز وجل لا يحده حد ولا يوقفه سد. هذا الذي يعلمه. إذن أعلم من الله ما لا تعلمون، يعني هما كانوا يقولوا له يعني لما تذكر يوسف؟ صافي يوسف مات، كلاه الديب، ما بقى له ما يرجع، نساه. وهذا هو الذي يحصل عندنا حين يموت لنا واحد من أقربائنا، يمن الله عز وجل علينا بالنسيان، وخاصة لما يتعلق الأمر بالموت. صافي تيموت الواحد تتفقص عليه، تتحزن عليه النهار الأول، الثاني، شهر، شهرين، 4 شهور، من بعد تبدا تضحك. حنا عندنا دابا الناس يضحكوا في قلب الجنازة، مازال السيد عاد مات، القبر راح راه مازال حدا النعش نتاعو، هما تيضحكوا وياكلوا وينكتوا في قلب الدار ديالو. هذه المصائب اللي عندنا أيها الإخوة الكرام. إن لم نوعظ بالموت فبما نوعظ أيها الإخوة الكرام؟ شنو بقى لنا إلى الموت حدانا، الميت حدانا، والموت بين جنبينا، ولا نتعظ ولا نحزن ولا نذكر الله، ما زلنا نضحك ونأكل ونشرب كأننا في عرس. دابا بداو يجيبوا التريتور للجنازة، الناس بداو يجيبوا دابا التريتور للجنازة، ولاو تيلبسوا التكاشط للجنازة العيالات. المصائب ديالنا أيها الإخوة الكرام. وأعلم من الله ما لا تعلمون. إذن يقينه في الله تبارك وتعالى عظيم، يقينه في فرج الله عز وجل عظيم. هو متأكد أن الله عز وجل لا بد وأن يجعل له من ضيقه مخرجا ومن همه فرجا، متيقن من ذلك. لذلك أعلم من الله ما لا تعلمون. وهذا هو العلم الذي ينفع العبد، هذا هو العلم
الذي يزيد الإيمان بالله تبارك وتعالى. هذا هو الفرق بيننا في قضية الإيمان. كاين الإيمان حده الأقل هو أن تعلم أن الله موجود، هذا هو الإيمان اللي عند المسلمين كاملين. ولكن الإيمان درجات، ولذلك قال الله تبارك وتعالى: يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم تؤمنون بالله. هما يا أيها الذين آمنوا قال لهم، من بعد قال تؤمنون بالله. ماشي ذاك الإيمان ديال تقول الله موجود، لا، ولكن يجب أن تعلم من الله عز وجل ما ييسر لك حياتك وما يساعدك على أخذ قرارات في حياتك واختيارات في حياتك لا يأخذها الآخرون الذين يضعف يقينهم في الله تبارك وتعالى. إنما اعلموا من الله ما لا تعلمون. Donc ensuite, Allah Azza wa Jal dit, ils dirent par Allah. Alors il, ici, certains disent ça revient à ses enfants, d'autres disent ça revient à ceux qui lui rendaient visite. Ils voulaient un petit peu l'aider, ils voulaient manifester leur compassion envers lui, et ils dirent par Allah, tu ne cesses pas d'évoquer Joseph jusqu'à ce que tu t'épuises ou que tu sois parmi les morts. Takuna haradan, je disais tout à l'heure, le harad, c'est quelqu'un qui n'est ni vivant ni mort, jusqu'à ce que tu arrives à une situation où tu es un mort vivant. Et ça veut dire que son affliction était très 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 profonde. Eux, quelque part, ils s'exclamèrent de cette manière-là. Pourquoi ? Parce que nous avons l'habitude, l'être humain a l'habitude, lorsqu'il perd quelqu'un, lorsque quelqu'un meurt parmi ses proches, il finit toujours par oublier. Il est affligé, premier mois, deuxième mois, 1 an, 2 ans, mais après il oublie. Mais là, Yaqub alayhi salam n'a pas oublié. À chaque fois, il mentionne Yusuf. Pourquoi ? Parce qu'au fond de lui, il sait qu'il n'est pas mort. Et tant qu'il n'est pas mort, le deuil n'a pas été complet. Il n'y a pas de deuil tant qu'il est vivant. Et donc c'est pour cela qu'il ne cessait de mentionner Yusuf alayhi salam. Donc quelque part, ils lui ont dit arrête de le faire. Mais tu peux pas demander à un père ou à une mère d'arrêter de penser à son défunt, enfin à son enfant perdu, même pas défunt, perdu. Tu peux pas. Ça c'est quelque chose de plus fort qu'on ne peut pas forcément maîtriser. Quelle fut la réponse de Yaqub alayhi salam ? Il dit: je ne me plains qu'à Allah et mon déchirement je ne me plains qu'à Allah de mon déchirement et de mon chagrin, et je sais de la part d'Allah ce que vous ne savez pas. Autrement dit, mon chagrin, je ne le partage qu'avec Dieu. Je ne le dis pas aux gens. Nous avons l'habitude, lorsque tu as un mal, de commencer à pleurer, de commencer à gémir, de commencer à dire adharé, j'ai mal ici, j'ai mal là, et on le dit à nos proches pour gagner un petit peu leur sympathie, surtout les personnes âgées. Plus la personne devient âgée, plus il essaye de gagner la sympathie de ses enfants en leur disant, même lorsqu'il n'est pas malade, une maman lorsqu'elle n'est pas malade, elle est toujours malade. Dès que son enfant l'appelle au téléphone, ça va, je suis malade, j'ai mal ici, j'ai mal à la tête, pour un petit peu susciter de la compassion de sa part et le rapprocher encore plus d'elle. Mais c'est une méthode, bien entendu, qui ne doit pas être utilisée par les vraies croyantes. Ça, je ne veux pas dire que nos mamans ne sont pas des vraies croyantes, mais la passion, c'est celle-là. La passion, c'est de garder ton affliction pour toi-même. Et tu ne la partages qu'avec Dieu. Lorsque tu es en intimité avec lui, à travers une prière, ou à travers une invocation, là, tu peux dire Allah Azza wa Jalla, dis ce que tu penses. Partage ce que tu as dans ton cœur avec ton Seigneur. Et ensuite, il a dit, et je sais de Allah ce que vous ne savez pas. Qu'est-ce qu'il sait de si particulier que les autres ne savent pas? Je sais qu'Allah Azza wa Jalla est miséricordieux. Je sais que Dieu est puissant et que sa puissance est énorme. Et que Allah Azza wa Jalla est capable de me faire rendre mes enfants. Et je sais que c'est une promesse de la part d'Allah Azza wa Jalla. Je sais que ce qui relève de l'impossible pour vous, pour Allah Azza wa Jalla, ça relève du possible et de très facile. Et c'est là où on voit la différence de foi en Allah Azza wa Jalla. Nous sommes tous croyants, nous croyons en l'existence de Dieu, mais notre réaction face à l'épreuve n'est pas pareille. Cette réaction va être plus ou moins proportionnelle à la certitude qu'on a en les attributs de Dieu. Lorsque tu connais l'attribut de Allah Azza wa Jalla, Al-Qawi, Al-Matin, Al-Aziz, donc tu es sûr que Dieu peut t'ouvrir les portes de la facilité lorsque tu as baigné dans la difficulté. Et tu dois en être sûr et certain. Et c'est cette certitude qui va te différencier des autres croyants qui ont une foi un petit peu titubante.
Regardez, toute l'histoire de Youssouf ne cesse d'être une histoire qui nous apprend comment patienter. Des épreuves qui se succèdent, l'une est plus grande que l'autre, mais toujours ces prophètes, Youssouf alayhi salam en l'occurrence, et Yaqub alayhi salam, étaient à la hauteur des difficultés qu'ils ont subies. Et c'est pour ça qu'Allah Azza wa Jal en a fait des bons messagers. Parce que Dieu dit, nous avons fait d'eux des imams, ici ça veut dire des guides, nous avons fait d'eux des imams qui guident par notre ordre lorsqu'ils ont patienté et lorsqu'ils avaient la certitude en nos signes. Lorsqu'ils avaient patienté et lorsqu'ils avaient la certitude en nos signes. C'est ce genre d'histoire qui nous montre ce qu'est la certitude et ce qu'est la patience. فنسأل الله تبارك وتعالى أن ينفعنا بما سمعنا وأن يلهمنا الصبر والسلوان في مصائبنا وأن يهدينا سواء السبيل فإنه على ذلك قدير وبالإجابة جدير وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه ومن صار على نهجه إلى يوم الدين. ثم ينتقل الله عز وجل بنا إلى مشهد آخر. يقول الله عز وجل: يا بني يذهبوا. أنا سيدنا يعقوب الذي يتكلم، يا بني يذهبوا. ولذلك الله عز وجل لم يزد كلمة قال، لأن هذه من الواضحات. لما تسمع يا بني إذا المتكلم هو الأب، وليس من أب مذكور في هذه القصة إلا يعقوب عليه السلام. يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. تحسسوا من يوسف. التحسس هو تلمس الشيء بالحاسة أو طلب الشيء بالحاسة، إما بالنظر وإما بالسماع. يعني ابحثوا عن يوسف. ولكن في اللغة العربية الأصل أننا نقول تحسست عن فلان، وهنا الله عز وجل قال تحسسوا من فلان، من يوسف، ما قالش عن يوسف. الأصل يتحسسوا عن يوسف، هو قال تحسسوا من يوسف، يعني ابحثوا عن بعض من أخبار، هذه تفيد التبعيض. ابحثوا عن بعض من أخبار يوسف وأخيه، قلبوا على شي خبيرات على يوسف وأخيه. ولا تيأسوا من روح الله. شوفوا، هو اللي في الهم وهو اللي في الحزن، ومع ذلك تيقول الوليدات ديالو ولا تيأسوا من روح الله إنه لا يأس من روح الله إلا القوم الكافرون. معنى أنه هو لم ييأس، لأن فاقد الشيء لا يعطيه، والإنسان إن لم يتمثل بما يوصي به الآخرين فهو منافق. وتقول هذا الذي يوصيهم به وقد يعني حققه في نفسه. ولا تيأسوا من روح الله. الروح هنا معناها الرحمة، بس فسرها ابن عباس رضي الله عنه بالرحمة والفضل. يعني لا تيأسوا من رحمة الله، لا تيأسوا من فضل الله. رحمة الله واسعة، والذي شك في يعني عظمتها فهذا يعني يشك في الله عز وجل ولا يعلم من الله شيئا. ولا تيأسوا من روح الله. ما معنى لا تيأس من روح الله؟ إنه لا ييأس من رحمة الله إلا القوم الكافرون. الذي ييأس من رحمة الله معنى ذلك أنه غير مؤمن بعظمة قدرة الله، لذلك يئس من رحمته، أو غير مؤمن بشساعة رحمة الله، يعني رحمة الله لا حد لها. والإنسان حين يعلم شساعة رحمة الله عز وجل لا يمكن أن ييأس ولو للحظة واحدة. وهكذا المؤمن أيها الإخوة الكرام يكون في رجائه لا حد لرجائه. يكون الخوف هذا ضروري، خوف من الله، ولكن في نفس الوقت يكون رجاؤه في الله عز وجل عظيما، ولكن مع العمل الحسن. لأن فرق بين التمني والرجاء. التمني هو أنك ترجو الله ولكن بدون عمل، والرجاء هو أنك ترجو الله ولكن تعمل، تقوم بالأسباب. أنت في ميدان الأسباب
وتسأل من الله عز وجل الفرج. وهذا فرق شاسع بين الأمرين، وقد تكلمنا عن هذا الموضوع آنفا. إنه لا ييأس من رحمة الله إلا القوم الكافرون. علاش قال الكافرون؟ لأن الإنسان الذي لا يثق في عظمة الله وفي فضله وفي كرمه وفي أنه هو الذي يفتح أبواب الرحمة وأنه ييسر بعد عسر، هذا الإنسان يعني بقى له من الإيمان بالله عز وجل؟ ما بقى له، تسمى كافر. أما الإيمان الحقيقي هو أن تؤمن بهذه الأشياء وأن تحققها في قلبك وأن تعمل بمقتضاها، وإلا فلا إيمان لك وقد سقطت في الكفر. فلما دخلوا عليه قالوا أيها العزيز. إذن عليه هنا ترجعوا على سيدنا يوسف، الدليل قالوا أيها العزيز. إذن هنا عاوتاني الله عز وجل اختزل لنا المساحة والوقت. هما دابا معناه أنهم قد رجعوا إلى يوسف مرة أخرى، دائما الانتقال من مشهد إلى مشهد. فلما دخلوا عليه قالوا أيها العزيز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مجزاة فأوفي لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين. يعني هنا إخوة يوسف رجعوا إلى العزيز، إلى سيدنا يوسف عليه السلام، جاءوا يتوسلون إليه بجميع الطرق، فاعترفوا. ودائما حتى بغيت يعني أن تستجلب عطف الإنسان تذكر له ضعفك، ولكن يجب أن تكون صادقا. احنا عندما من يسأل الناس إلحافة هو كاذب، أما هنا صادقون. فاستعطفوه باعترافهم بالعجز وضيق اليد ورقة الحال وشدة الحاجة حتى يرققوا قلبه. فقالوا وجئنا ببضاعة مجزاة، معنى أنهم جاءوا إلى العزيز علاش؟ باش يدوا بضاعة أخرى، باش يدوا الكيل آخر. فقالوا احنا جينا بضاعة مجزاة ضعيفة قليلة. ما معنى مجزاة؟ الإزجاء هو الدفع، القليل بشيء يسير، بشكل يسير. لذلك يقول الله عز وجل ألم ترى أن الله يزجي سحابا ثم يؤلف بينه ثم يجعله ركاما فترى الودق يخرج من خلاله. يزجي سحابا يعني يدفع السحابة شيئا فشيئا فيجتمع، وهذا هو الإزجاء هو الدفع الخفيف. فهم قالوا جئنا ببضاعة مزجة. ما معنى مزجة؟ إني بضاعة يدفعها الناس لا يقبلونها. تجي تقول أنا جبتك الفلوس، لا تقول هذاك الفلوس ما بغيتهمش، قلال هادو، فترد تدفعه ببضاعة مزجة ضعيفة قليلة منبوذة مرمية لا يقبلها الناس. هذا باش يبينوا بأنهم ضعفاء، ولكنهم يعتمدون على كرمه. جئنا ببضاعة مزجة فأوفي لنا الكيل، يعني أعطينا الكيل ولو أن البضاعة ديالنا لا تليق بما نطلبه منك، فأوفي لنا الكيل وتصدق علينا. إذن هما تيستعطفوه، هما راه بهذا الاستعطاف باغيين يوصلوا للهدف الآخر. الهدف ديالهم أنهم يعني يفرجوا على أخوهم بنيامين. هذا هو الهدف الذي هما جاوا دابا داروا السبة، يبحثون أنهم جاءوا ليشتروا بضاعة جديدة أو ليكتالوا كيلا جديدا، ولكن حتى يدخلوا في نقاش وفي حوار مع يوسف ويعلمون أنه من المحسنين، وقد كرروها غير ما مرة وذكرنا ذلك فيما سبق. فهم عرفوا يعني ظنوا بأن إحسان يوسف هذا لا بد أن يجعله كريما معهم، عسوا أن يرد إليهم أخاهم، فجاءوا بالسبب ديال الكيل ولكن هم يريدون شيئا آخر. فقالوا تصدق علينا، والذي يطلب الصدقة معنى أنه يكون في عوز وأنه لا يملك ثمن تلك الصدقة. إن الله يجزي المتصدقين، يذكرونه بما يعلمه، هو يعرف بأن الله عز وجل يجزي المتصدقين، فأرادوا أن يجزيه الله عز وجل خيرا. فكيف يجيبهم سيدنا يوسف عن هذا السؤال؟ هذا ما سنراه بإذن الله عز وجل في الخطبة القادمة إن شاء الله. Donc ensuite Allah Azza wa Jalla nous transporte à une autre scène où il va nous montrer que les frères de Yusuf sont revenus en Égypte pour rencontrer ce dernier. Et lorsqu'ils s'introduisèrent auprès de Joseph, ils dirent: Ô Al-Aziz, la famine nous a touchés, nous et notre famille, et nous venons avec une marchandise sans grande valeur. Donne-nous une pleine mesure et fais-nous la charité. Certes, Allah récompense les charitables. Ils sont venus
avec un nouveau prétexte, avec un prétexte qui est celui de chercher encore du blé ou bien de la nourriture. Et ils ont dit, nous avons ramené une marchandise, ça veut dire la contrepartie, ce par quoi on va payer cette marchandise, mais ce par quoi on va la payer, c'est quelque chose qui n'a pas de valeur. Mais nous comptons sur ta générosité, nous comptons sur ton côté charitable, et c'est pour ça qu'ils lui ont dit, celui Allah Azza wa Jalla récompense les charitables, et donc nous comptons sur ta charité. Mais eux, bien entendu, leur intention, c'est de parvenir à convaincre Yusuf de libérer leur frère Benyamin, qu'il a pris comme esclave suite à l'affaire du récipient qui a été volé et qui en réalité Yusuf a caché, bien entendu. Donc voilà une manière d'entrer avec lui en contact, et bien entendu c'est là où le dénouement de l'affaire va commencer, et c'est ce que Inch'Allah nous allons voir بإذن الله عز وجل le vendredi prochain. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا إلى يوم الدين. صل اللهم على محمد في الأولين وصل على محمد في الآخرين وصل على محمد في الملأ الأعلى إلى يوم الدين. اللهم اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وتولنا يا أرحم الراحمين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا أرحم الراحمين. اجعل اللهم القرآن ربيع قلوبنا وجلاء همنا وذهاب أحزاننا. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار. لا تدع اللهم في مقامنا هذا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا كربا إلا نفسته ولا ضالا إلا هديته ولا مبتلا إلا عافيته ولا مريضا إلا شفيته ولا ميتا إلا رحمته ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا ولنا فيها صلاح إلا قضيتها لنا برحمتك يا أرحم الراحمين. رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت الأعز الأكرم. وصل اللهم وسلم وبارك على محمد وعلى آله وصحبه أجمعين.